چوکھی دیر ہے گھوٹ دی کٹنگ کوں، 1 وڄے اساں دا پرنا ہی کرݨے، بندے انتظار ٻیٹھن، جلدی کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے صاحب، دولہا تیار تھی ڳئے، 2 منٹ آسرا کرو بس۔ ہے گھوٹ، 1 وڄے پرنا ہی کرݨے نے، میݙے کنے تھیا ہی گنجا ڳئے۔ ہݨ کیا کراں؟ چوکھی دیر ہے وا گھوٹ کوں، برات تیار تھی ڳئی ہے۔ بس کٹنگ تھیوݨ والی، آندے پیوں۔ گھوٹ کوں جلدی گھن تے آ، برات تیار تھی ڳئی ہے۔ چوکھی دیر ہے تیݙی کٹنگ کوں، گھنٹہ تھی ڳئے میں ٻہہ ڳیاں۔ اڄ کٹنگ کریندے ڳیا پھساں۔ ہݨ پتلی ڳلی گھن نہ تے تھئی کھلے پوندن۔ استاد۔ ایہا کٹنگ تے توں پرنیج ڳئیں۔ ہیلو۔